Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Azul Fallaoun tout le monde. Bonsoir tout le monde. Bonjour pour ceux qui se lèvent. نتمنى وقاعد تكونوا بخير وعلى خير. المهم هذا ويش شفت انا لا فيديو تاع 72 كاسبا على هذاك كاتاستروف سي انومان. انا تاني ما فاتليش والله ما فاتلي. يا شاك فوا كي ان تروك باراي نجبدو على جهة قدر الله ما شاء فعل. ورقتهم طلعت المكتوب تقدرات كانوا في المكان اللي هادو كاع نامنوا بهادوك الصوالح يا با سوسي. المهم سي كو يا خويا ويا خوتي ما وليت نفهم والو انا ما باسكو لا اون فا شوف هنا ما غادي نهضروا على خلوها في التالي هذه في لا فيديو نهضروا على لا ريسبونسابيلتي بارطاجي تاع لي ديريجون هاد الشكل وهذيك سي كو في وقتنا هذا باسكو علاش بالك نعطيكم انا اون بتيت نيوز مي بون بتيت نوفال هذه اللي راهي بالك راهي تصرا في كاع لي ريجيون في كاع لي ولايات في الجزائر سي كو اaujourd'hui à Oran دونك ماشي à Oran في لا بونيو دو Oran دونك في الكرمة في ان كون ابل سا البيوت القصديريه هذاك دونك مشيت للكرمه بيوت قصديريه دونك سي بناء فوضوي. انوم ضرب النوريسون تاعو بسيف وضرب مرتو بسيف راهي في الكوما. لا سمين باسي زوج تاع لي فيتوس دي نوفوني في لي بوبيل ميتين يطيحوا وحدين في الستاد سي à cause de leur mouvement dans le stade tu vois. ضرب الزلزلة 3 degrés sur l'échelle Richter ولا 4 échelle Richter village complet كاع un village يطيح. تصب النو à Oran en 2013 il y a eu فيضان وفيضانات وهرن وهرن جاي الفوق طلع وهرن قاعد تحت الماء كي نقول لكم لو سونتر فيل دورون اونغلوتي. واش باغي نقول لكم انا لي جون تروف سا نورمال يديك تقدرت الماء صبت النو اون ا بو بارلي دو مانيش عارف انايا d'incompétence on a beau parler de manque de professionnalisme, de corruption. عيينا ندينونسيو اللي ما ندينونسيش انا يدينونسي خويا دروات واللي ما ندينونسيش انا يدينونسي خويا غوش وكل واحد اللي يدينونسي اللي مركز على البوليتيك اللي مركز ديارس واللي مركز على هذيك واللي مركز على لو بروبليم سي كو بور نو اللي انا كنت نقول لكم انا سكي سباس اون سيري اون ليبي تو بور موا سي با نورمال. انا يموت روح انا نبقى مخلوع انا ما انا يموت واحد مات واحد ما نعرفاش انا شايفه في الحومه كي نقول لك راني في الغربه انا ما نعقلش عليه كاع كي يكبر ولا كي يطلع كي يقولوا لي فلان مات طلع يريقلي بارابول باش يتفرج ليكيب ناسيونال طاح تغيدني يا سيدي تقدرت مسكين طلع يريقلي بارابول ما داش حدرود كتبت عليه طاح. ناس طلعوا للسطاد طاحوا دي تريبون قدر الله ما شاء فعل توفاو. il faut chercher le responsable faut pas chercher midi à 14h. le responsable c'est toi. ce monsieur قرا c'est lui le responsable. يا خويا انت ماشي قد المسؤوليه ما تاخذهاش c'est que maintenant on va parler maintenant نقلعوا لك لا كومبيتونس وهاد الصوالح ولا الرجل المناسب في المكان المناسب. غادي نتكلموا على humainement d'un point de vue humain. هذه روح طاحت تتأسف مسؤوليتك تعرف ديميسيون جوسكا كون تبقاو تحقروا نتوما في الشعب وين انا جيو لي لا زيو باسكو شفت اون نوت فيديو تاع أزمة 31 اليوم وين لا مير تاع عندي دي فام مساكين والاب تاعو يبات في لوطوسيد
يبات في لوطو مسكين، ما راك فاهم، يبات في لوطو يخدم على شراج جو سي با كلونديستان ولا هذاك. رانا نعرفوا البلاد، رانا نعرفوا البلاد. يشرو دي لا جوناس يشرو تما. انا سكنت في الجي واحد وي موا بور شيرشي ان طاكسي سي بريسك امبوسيبل. ولاد الحومه هذوك اللي يسكنوا عندهم جيت خالتيتو 10 000 20 000 يهودك لخدمتك ولا يهودك لهاديك ولا تقضي صوالحك ولا مسكين يخدم على شرو. يلام له فوتبول، يلام ان كلوب، طلع يتفرج فوتبول. ما نحكي لكمش على التيكيات بور زاجتي لي تيكي سي دخلت une 2 ou 3 fois le 20 août il y a 3 ou 4 ans. C'est avec ton ticket tu peux ne pas rentrer. Et si tu مانيش عارف انا تقال tu protestes, tu te fais matraquer. L'intérêt du pays passe avant tout. Mais أرواح تاع الشباب الجزائري وأي فرد من الجزائر vaut mieux que tout. Vaut mieux qu'une révolution, vaut mieux qu'un match de foot, qu'une coupe d'Afrique, qu'une coupe du monde. ما يهمنيش انا كاع الجزء تاع الفوت. هذه حاجه. الناس دروك ما راحش تقدر الروح. هذا الشخص هذا normalement il doit être balayé. Dénoncez-le, faites des vidéos, appelez la fédération. شوف الناس راهي انترفيني في كاع لي شان جو مونت بور بارلي دو دي ار اس كونفلي بوتفليقه مع زوليخه مع سوسو مع جو سي با كوا. il trouve ça va être instrumentalisé. Ça va être instrumentalisé. الشباب راه يموت، الشباب راه يموت. et c'est vrai. Je suis très acharné pour le changement. ما كاش اللي راه باغي الشونجمون. انا راني مهني. مي انا مانيش باغي اللي يعيش يعيشوا لا جونيس تاعنا. راني نشوف، راني نتبع، وراني نهضر. حراقه هنا في باري. على بالك كان اللي يحكي لك ليتينيرير تاعه، لو باركور تاعه. Christophe Colomb, il a fait ça il y a des siècles et des siècles. Si il a fait 2012, 2011, si déjà fait une barque de fortune في بوطي، طلع لإسبانيا وقدبوه وعاود ردوه وعاود طلع وعاود ردوه وعاود طلع. واحد نعرفه 4 فوا. لا 4 فوا فات. 4 فوا هما يقدبوه، 4 فوا هما يردوه. Ça veut dire 3 فوا ردوه ولا 4 فوا il est passé. وصل لا بلجيك وإلا في نيمبورتو كوا ومع جال فرنسا. ومازال حتى الآن هنا في أوبرفيل يبيع في الدخان، يبيع شي بواكي دخان باش يكري مطرح، باش يكرو اون شومبر 30 يورو يقعدوا فيها 5 ولا 6 وكاع مختلطين. القبايلي والوهراني والمعسكري تلقاهم في لا ميم شومبر. باسكو موا سي ا بين 15 مينوت دو شي موا. Aubervilliers, على بالكم les boucheries, les magasins, etc. Donc في رمضان j'allais ramener par exemple زلابية، قلب اللوز، هاد الصوالح ايتو. نتكلم مع دوك لا جونيس، نتكلم معاهم. نلقى دي زالجيروا ناس متيارت من غليزان من الصحراء، نتكلم معاهم يحكوا لك ليتينيرير تاعهم. تقول مي سي لا في سا سي كو بور لوي كاين نون سولمون ما كاش باب، mais qu'il y a une fenêtre, mais il y a la fenêtre, il y a un mur de béton. Mais avec le mur de béton, il ne s'écroule pas comme les tribunes du stade. Avec le mur du béton, il est bien conçu. Ça veut dire donc les gens, لما يدينيش البحر يدوني لا كيما قال لي واحد، قال لي لما يدينيش البحر تدينا لا غوارديا، ولا ما داتنيش لا غوارديا معليش خليني نتغرب. لا حول ولا قوة إلا بالله. هذا من حسبي الله ونعم الوكيل. باش نوليو دروك على لو ميليو سبورتيف. لو ميليو سبورتيف كي بوري. تحب لوس ما تحب لمسيه، تحب لمسيه وتحب سياسي، تحب واش تحب. dans des cas pareils le président et les présidents de club كيما يجتمعوا باش يديروا رئيس فيدرالية، كيما يجتمعوا باش يساندوا روراوا ولا يساندوا واحد، ولا كي يجتمعوا ويوقفوا صف واحد مع الشعب اللي ديبلاسي بارتو. باسكو انا جو سوي ان كونيسور دو فوتبول، وكنت في الجزائر انا بيرسونيلمون كنت نديبلاسي كي كنت صغير. انا لاسكو جافي 15 16 نمشي لتلمسان، نمشي شلف، نمشي لتيارت، نمشي للجزائر، كنت نمشي ل 20 اوت، نمشي ل 5 جويي، نمشي لبولوغي بور لي ديبلاسمون تاع لو ام سي او. كانت بكري ان غران كلوب ماشي كيما دروك. الور لي ديريجون هادو
اللي كيعرفوا بلي هذوك لي سيبورتور اللي ماتوا جو سوي سور انا بلي سي دي جون كي se déplaçaient partout كانوا يحبوا الكلوب ويحبوا الفوتبول ويديبلاسيو partout. Donc les premières personnes qui doivent demander à ce responsable de démissionner et demander des comptes à rendre, c'est les premiers qui doivent honorer ces gens-là, qui doivent ces noms-là doivent être qui honorifiés. Et c'est à cause de ces gens-là que peut-être des choses doivent changer et peuvent changer et ils doivent changer. قصد هاد الاشخاص هادو اللي راهم قاطبين الفوتبول ولا قاطبين عينا نحوسوا نحميو البلاد وسمعنا ما لا يحمد عقباه. سبونا بالبلطجيه وعملاء النظام وهذيك وحنا اوني لي بلوز اشارني بيرسونيلمون موا. لا ميثود تاعي سيتي توجور دو سي بوزيتيفي ما تقلقش ما هذيك مي ماتنون جو il faut que je me la ferme. ما بقاش على كي دروك انا هذا بكري شويه نترحموا شويه دراهم وخلص لي فامي وهذيك هذا ما بقاش خويا دروك هذاك لو ستاد يا يو دو مور une tribune elle peut porter 4-5 000 spectateurs. Imaginez يهودو يتمتوا لك 6 000 7 000. Qu'est-ce que tu vas dire? Tu vas dire que les 6 000 7 000 qui sont morts c'est eux la cause de leur propre mort. Ça veut dire ils se sont auto-suicidés en allant voir un match de foot. واش انت بنادم واش انت عندك شي هومانيزم واش انت عندك شي برانسيب واش انت عندك شي اخلاق واش انت ماناش نهضروا على كاع الميليو سبورتيف ولا الخدمه ديالك ولا هذيك ولا هذيك. اون كان نورمال تو ديميسيون اون كان انورمال كيما اللي العيشه تاع بلادنا اون تو بالي. هذا ما كان هاد لي بريزيدون كلوب يدوف سونير لي كوميتي دو سيبورتور شفتهم انا. Il y a une certaine solidarité sur Facebook. J'ai vu بلي شويه تاع الحراش شويه تاع المسيو شويه تاع منا راهم يقول لك بلي اون بويكوت باسكو كان يمكن في داك لا تريبون يجي اون ماتش وين يكون ان كلوب فيزيتور يحطوهم تما يموتوا. chaque semaine on super D1 سوبر هذيك شاف اللي داروها بريمير ديفيزيون والدوزيام ديفيزيون والريجيونال والاونور والبري اونور سوا كارينغلو سوا يجريسو جماعه سوا لا ربي يتركب في سونترو ويهرب باسكو جريساوه. C'est un mal profond. C'est un mal profond. Le peuple algérien, il en a marre. Il comprend bien la situation. Il sait bien qu'il faut un changement. وراه داير كيما نقول لك راه موسع خاطره اكثر من اللازم. راه فاهم السيستم كي راه يدور. يحشموا يا ناس. La billetterie des billets scannés. La dernière fois qu'il y avait un match de championnat le mois de février. Mais c'est l'affaire les billets scannés. Tu sais, ils sont en train de faire un billet. Tu te trouves un cybercafé scanné, خرج لك واحد كيفاه. ايوا تدخل بيه يقطعوه لك وتدخل. والناس اللي تجي على باغ اكزومبل الماتش ولا يقول لها نون ستاد كومبلي خويا. كيفاش ستاد با؟ كيفاش؟ في الخرجة تاع الستاد لي زوتوموبيليست ils se font caillasser. Les visiteurs ils se font بالمواس ils se font agresser. Il y a des morts chaque semaine. خطفوا ديك النهار les enfants, ils les ont non seulement violés, ils les ont découpés. Et ben واش يا خوتي يا شعبيه جزائريين يا خوتي احنا ماشي من هذيك الطاسيله. احنا ماشي من هذاك العرق. انا ما نقول لكم انتم شعب عظيم ما نقول لكم انتم جهاله. رانا نضلوا ندافعوا ونضلوا شوف on s'est mouillé pour les Algériens. C'est notre droit et on n'a rien fait. C'est notre devoir. On n'a rien fait. ما درنا والو. رانا غير نحوسوا نهضروا عاونوا هذيك ديروا. أنا في اليوتيوب ما جو راكونت ميم با. أنا في اليوتيوب جو راكونت ميم با. واحد ما يعرفك ما تعرفه ما أنا يشوف في 5 دقايق منك. عطيني على بالك واحد واش قال لي بقيت ما مخلوع. بون لا مامان لو بابا لا فامي الأصل والفصل يا با سوسي. رانا موالفين يطيح لك تدخل تلقى كونت فونتوم. سيت فوا سي سيتي بيزار. علاش؟ عباكم واحد واش كتب لي يا ناس. عباكم واحد واش كتب لي.
وحاشا قدركم وحاشا قدركم pour une vidéo j'ai donné mon point de vue. même si tu penses بلي انا حركي ولا انا بلطاجي ولا انا حمار حاشاكم ولا انا ما نفهمش ولا مانيبيولي ولا choisis les termes qui te conviennent le plus. y a pas de souci. خليكم نتوما في العلالي معليش، خلينا حنايا بلطاجيه معليش. او موان راني نجيك بوجه صريح نقول لك بلي انا مانيش باغي هذيك ومانيش باغي تصراكي من هكا وكاع. السيد هذا قال لي روح شري سترينغ لاختك. شوف في كومونتير في يوتيوب على بالك تعرف انايا ما جي جامي على بالك عمري ما صرات لي انايا كي تقول سيد وصلني وانا وصلت روحي انا علي هكا راه ماني فاهم والو. انا في هاد اليوتيوب ما وليت نفهم والو، مانيش جديد شي تو فو مي اشاك فوا كون افونس 2014 بالك غادي يولي يدير لك فيديو ريبونس بالسيوفه بالخدامه. حاشا كي سو مي ابوال ولا يتمت حاشا كوما يتمونت سون سيكس ولا ما تحسيش كاع ما على بالناش. واحد يتو في فيديو ريبونس يتانسولت تو لوي ريبون لي جون برون ما فهمتش. انا عمري ما جيت مع واحد في حاجه مشترك معاها باسكو انا نعاود نقولها لكم لي جون كي سو بيرميت دانسولتي دو فير il est mieux vacciné. انا السيد اللي يجي يسبني انا خرب فيا انا. دونك انا je dois انا y répondre. je dois انا par exemple نليق نرد داك السيد لبلاصته ومن شوف كاع ميتريز داك لوتي. tout le monde maîtrise l'outil que ça soit la violence verbale ou la ديك كاع. الرب هذا c'est un espace de libre expression. c'est un espace وين الناس اللي المهم دخلت لهذاك السيد كليكيت في انا حسيت بسودو فونتوم والله ما بسودو فونتوم بسودو كاع لي فيديو فيزيوني العارفي القرضاوي وجدي غانم بارك الله فيك لا اله الا الله الله اكبر منا عاود تقولوا لي انا اسلاموفوب. شوف pour clôturer la vidéo parce que راهي ديجا 17 minutes راني هنا. طون كو الناس اللي تقول لك انا مسلمه تلبس لك العبايه ولا الرزه ولا وتجي وتقول لك بسم الله الرحمن الرحيم وهذيك في الديبي تاع لا فيديو ولا فران تاع فيديو يطيح لك ولا يقول لك طاحان حاشاكم ولا يسبك وكاع. انا هذا الاسلام تاعكم لا هذا هو الاسلام انا ما غاديش نقول لكم على الصلاه والزكاه والصيام والتوحيد لا سي لا باز دو الاسلام. هادو سي لي بيلي دو الاسلام. الدين معامله. سي ça ce que j'ai appris moi. C'est ça ce que j'ai appris. Si moi je suis accepté ici en France, c'est pas parce que je suis un colonisé. Et c'est bien ce qu'a fait Salikolo, ça m'a plu. Les gens parce que te fréquentent. Ils acceptent ta religion parce qu'ils يشوفوا المعامله تاعك ليهم، يشوفوا انت كيفاش داير. ماشي parce que tu fais تصلي ولا تصوم ولا parce que notre religion c'est pas de l'aérobic. طلعوا هود وطيح après. Ça veut dire quand tu termines ta prière ou là quand tu es loin de c'est pas les heures de prière, tu peux te permettre de tout faire et de tout dire وما تقول ايوا السلام عليكم بارك الله فيكم استغفر الله يغفر الله لمن يشاء. non c'est pas ça. الدين معامله الدين رحمه والرحمه ما بقاتش. راكم شفتوا هذا روح تموت ما كاش y a pas de souci. Les gens donnent des circonstances atténuantes à la violence, à la guerre, ou prennent des armes. Les gens défendent des criminels et ils sont contre d'autres criminels. Hein. Les gens, شوف الدين اللي يخليك نتايا تقلع على نوسيون بيي وتقلع على نوسيون باتريوتيزم ويولي خوك المالي ويولي خوك المالي وخوك الافغاني وخوك السوري وخوك المصري وخوك التونسي وخوك هادو كاع والجزائري ترده بلطاجي وعامل. si c'est pas ça ta religion, eh ben non, c'est pas ça ma religion. Pourtant il y a un seul islam. Je suis convaincu qu'il y a un seul islam. L'interprétation, l'utilisation de la religion كل واحد كي راه يستعملها. المهم انا لا كان واحد ما عملتهش غايه ولا غير هكا بار بليزير ولا باسكو جو لو في tout le temps واضح يجي ويقابلني
هذا ما كان. يا خويا كاسبا ويا خويا إزما دالجي ويا خوتي هنا الناس اللي يسمعوا لي ولا اللي بعدا كيتيقوا واش راني نقول. طونك اون سورا كوم سا، طونك تمشي الرحمة، تمشي الرفق، تمشي لا ريزون، l'honnêteté. Tant que les gens ne comprendront pas بلي sa vérité, ça peut être quelque chose de faux chez un autre. Le jour où les gens accepteront la différence de ماشي غير بلا بارول. حنا كاع اللي يجيب باسلوب متأدب وكل شيء إن قدنا نقبلوه. Dès que tu as et tu le critiques, روح انتم راكم معروفين يا بلطجيه، روح انت راك ما هذيك. Et c'est pareil pour les autres aussi. انا راني même moi c'est une autocritique. Parce que انا وليت je regardais مانيش نجي راني نجي الوقت هذا 1 heure et demie je regarde je fume une cigarette je viens de manger راهي 3:10 تاع الصباح في باريس عندي 1 heure et demie de pause وعندي الصباح كي ندخل للدار نشوف منا كاش فيديو واحد دار لي فيديو ريبونس ولا كاش بعث لي ميساج ولا وليت حتى نقرا لي انسولت. Je me demande pourquoi les gens se fatiguent en te voyant un message في لابوت ميل تاعك باش يسبك. يا خويا الباب اللي يجيك منه الريح سدو واستريح. اللي ما هو كيما يقول لك ما يعجبكش ولا ما هو ليك يعجيك ما تجيش. Ne te fatigue pas. Ne te fatigue pas. عطي لا فيديو ريبونس يقول لك انت راه كابر بالنظام وصا كابر بالنظام. واش من النظام راك تهضر لصاحبي؟ واش من النظام ورانا عارفينكم وواحد يبعثكم؟ وشكون اللي يبعثني؟ شكون اللي يبعثني؟ شكون اللي يبعثني نهضر معاك بوجهي؟ شكون اللي يبعثني؟ شكون اللي يبعثني؟ شكون اللي بعثني يا صاحبي؟ بيرسون ne détient la vérité. عينا سي لا سول كوميونيتي هنايا اللي يتفاهموا كاع ما يتفاهموش. شو الصلاة واش باين نقول لخوتي؟ نعاودو نترحموا على هذوك الناس ونبقاو نترحموا على اي واحد يتوفى، على نوقفوا مع اي واحد محقور ونلتزموا الحذر. نبقى واقف ونكومبي سور مي بوزيسيون. لي ريفولوسيون عرب جبدهم لي على جهه، مازال تزيدوا تشوفوا العجب. دوك كي تطرطق في تونس وغادي تطرطق في تونس باسكو c'est une situation qui mais c'est une prédisposition à l'implosion. خوتنا التوانسه يا با سوسي كيما نتبعوا لا نوسيون خوتنا وكل شيء يا با سوسي، نبغوا لهم الخير ونبغوا الخير اي شعب يبغي يتحرر. بصح تتحرر ان موند دومبلوا اوكسيدونتال ويطبقوا عليك ديمقراطيه كيما حبوا. تبغوا نحكي لكم على لا ديموكراسي هنا في فرنسا؟ نحكي لكم على لا ديموكراسي جو لا في. عباك شحال كاين لي زانكونفينيون هنا. سي فري سا n'a rien à voir avec le pays. كدبش عليكم ça n'a rien à voir. Là tu vis. En Algérie tu survis. C'est tout. Tu cours après des droits, là tu les as. Mais تطلع شويه تحوس كتر تحل عينيك يعموها لك. يا با سوسي. سير سولا السلام عليكم ورحمه الله وبركاته. هزوا الفلان tout le monde. سمحوا لي على طول لا فيديو. Quand c'est pas préparé, quand ça vient du cœur, c'est comme ça. وسمحوا لي. سلام.